امام هو چڙاڪ ٿي وڙا ڀاڳا شرم ڪونه ٿو اچي مسيت ۾ پرست اٿي وضو ڪري ڇو هاڻي لڄ کان ڪير اٿي هر ڪو ڪنڌ هيٺ ڪيو ويٺو آ فقير اٿيو وضو ڪري موٽي آيو پڇيوس فقير تنهنجو وضو ڀڳو هو ڇا؟ چيائين نه منهنجو ڪونه ڀڳو پرايون چٽيون پيا ڀريون. سو الائي چٽن جو ڊپ آ الائي ڇا ماڻهن کي جو مسيت جو منهن ئي ڪونه ٿا ڪن پر مسجد ۾ ايندين ته خدا ڪندو ٻيئي جهانن ۾ ٻيڙا پار. حسين نمازي آ ته تون به نماز پڙھ. امام عالي مقام جي قرباني کي اسين ائين عام وڃائڻ نه ڏيون. حسين گر نه شهيد هوتا تو آج گهر گهر يزيد هوتا. توهان به چئو ٿا وري ٻولي ڪڙي پيو الائي ڇا. پر اڄ به شالا قابو اهڙو ڪيان جو وري ٻڌو ته اڄ هي جائين شالا حسين جا غلام نه بڻندا. حسين گر نه شهيد هوتا تو آج گهر گهر يزيد هوتا يزيديت ڪا اصول هوتا نماز روزا فضول هوتا. سائين هي اسان جو نعت خوان آ ڏاهري آ ۽ شاعر به آهي. سائين شاهد ڏاهري جي صدقي ڀلا هڪڙو توهان کي شعر ٻڌايان مون کي ڏاڍو وڻندو به آهي توهان جي اجازت ڏيو ته ٻڌايانو نه ته پوء بس. هي انهن لاء آ جيڪي امام حسين جا منڪر هن امام حسين سان سڙن امام جو نالو ٻڌي منهن ۾ گهنج پوين انهن لاء. يي تيري دل ۾ ڪيسي گره پڙي تجهي اس سي اتنا.